اللهم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندن، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ اساں 14 دی ذات تے کھلے چہرے نال، اچے آواز نال صلوات پڑھے۔ وطن آلیو، ناراض نہ ہووو، شیعہ سنی احباب، سادات غیر سادات دا مجمع تشریف فرما ہے۔ خالق کائنات دی کوئی وی عبادت ہووے، اتنے تک شروع نہیں کیتی ویندی جتنے تک اڳلیاں صفاں مکمل نہ ہوون۔ تھکے ضرور ٻیٹھے ہوسو، جیڑھے پچھاں ٻیٹھے ہو، نیاز حسین، ہک ہی قدم اڳاں ونڄو، ایویں مجلس دا سوہݨا جیہا ماحول بݨاؤ چا۔ مہربانی، مالک آباد رکھے۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، کیونکہ بانی دی حیثیت نال ہر ذاکر حاضر ہوئے۔ ہک ذاکرین دی لمبی فہرست ہے، میں ہک تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھنا چاہنا۔ میں چند لمحے اس مخدرہ مخدومہ بی بی the شان بیان کرنا چاہنا، جس بی بی دے باپ دا ناں ہے محمد مصطفیٰ۔ میں بغیر کسے انتظار دے بابا جی اپݨی مجلس پاک بھائی جان خان جی شروع کر ݙتی ہے۔ میرے شیعہ سنی بھائیو، چلو بندہ بابا جی زبان رکھدے، چاچا جی اڄاں ہلیندا سر ٻیٹھے، اوہیں لفظ تے ہݨ سر نہ ہلاوے تے زبان چا ہلاوے۔ چلو میں آسان کر کے آکھاں، جس بی بی the اماں دا ناں ہے ملکۃ العرب، جیندے دل اچ سیدہ دی محبت ہے، او بندہ زبان ضرور ہلیسی۔ چلو اتھوں وی ہور آسان کر کے وطن دے مجمع چ آکھ ݙیواں، جس بی بی they بابا جی سرتاج دا ناں ہے علی مرتضیٰ۔ میرے شیعہ سنی بھائیو، یاد رکھے، علی جیسے سرتاج دی موجودگی وچ جس مستور نوں قرآن بتول آکھے، شریعت دی زبان وچ اوکوں زہرا آہدے۔ اے ہتھ سلامت رہن سئیں، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہوون۔ میں ہک تھوڑے وقت وچ مکمل مجلس پڑھنا چاہنا۔ میرے شیعہ سنی بھائیو، کون سیدہ؟ او جی کیا مقام عطا کیتے اللہ نے محمد مصطفیٰ دی دھی کوں۔ میرے شیعہ سنی بھائیو، جس بی بی the آمین تے اللہ محمد دی دعا فوراً توں پہلے قبول کرے، اوکوں بتول آہدے۔ چلو میرے سامݨے ذہین مجمع، پڑھے لکھے چہرے تشریف فرما ہن۔ میں جتنی دیر پڑھݨے، میں ایویں پڑھݨے جیویں نمازی نماز پڑھدے۔ چلو میرے سامݨے نمازی مجمع تشریف فرما ہے، نمازی عزادار بابا جی قدر نہ کیتی وت ݙکھ لڳسی۔ بندہ زبان رکھدا، دل اچ سیدہ دی محبت رکھدا، آیا مجلس اچ ٻیٹھا، ایں جملے تے اوں سر ہلائے تے زبان نہیں چا ہلائی۔ جس بی بی the تسبیح نمازی دی نماز کوں درجہ قبولیت تک پہنچا ݙیوے، اس نوں زہرا آہدے۔ اے ہتھ ذری علی نال مس ہوون سئیں، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہوون۔ تاریخ انسانیت دے وچ پہلی مستور ہے جناب سیدہ، جیڑھی بی بی اپݨے باپ دے ظہور دا سبب بݨی ہے۔ ہݨ چند بندہ زبان نہ ہلائی ہے، چند بندے پریشان ہو ڳئے، چند بندہ سڄے تے کھٻے ݙٹھے کہ غلام عباس ساݙا عزیز لاؤڈ سپیکر تے کھڑو کے شیعہ سنی دے مجمع دے وچ اچے آواز نال کھڑا آہدے، کائنات وچ پہلی بیٹی ہے جناب سیدہ، جیڑھی خان جی اپݨے باپ دے ظہور دا بابا جی سبب بݨی ہے۔ میں آپوں تاں نہیں آکھ رہیا، حدیث قدسی ہے۔ اللہ فرما رہے، اے محمد، تیکوں خلق نہ کراں ہا تاں کائنات دی کوئی شے نہ بݨاواں ہا۔ جیڑھا بندہ تعریف سݨ کے ٻولݨ دا ݙے۔ پھر اللہ فرما رہے، اے میرا حبیب، توں فخر نہ کریں، اگر میں اللہ علی کوں خلق نہ کراں ہا تیں محمد کوں خلق نہ کرا، تیکوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ میرے شیعہ سنی بھائیو، پھر اللہ فرما رہے، یا علی توں وی فخر نہ کریں، اگر میں اللہ اپݨی کنیز سیدہ کوں خلق نہ کردا، نہ تیں علی کوں خلق کرا، نہ میں محمد کوں خلق کرا۔ مالک آباد رکھے، زندگی دراز ہووے۔ تاریخ نسواں دے وچ پہلی مستور ہے جناب سیدہ، جیڑھی بی بی اپݨے شوہر دے برابر ہے۔ چلو جنہاں سر ہلے، زبان نہیں ہلائی، جو چپ کر ڳئے ہو، کہیں تساں ݙٹھے کائنات اچ جتھاں میاں تے بیوی برابر ہووے؟ نہیں ہو سکدا۔ کائنات اچ پہلا اور آخری رشتہ ہے علی اور بتول دا، جتھاں سئیں میاں تے بیوی، ہاں جی، برابر ہن۔ او کون بی بی؟ او ہے جناب بتول۔ بتول آدھے کیکوں ہن چاچا جی؟ تاریخ اچ، قرآن اچ اس ہستی نوں بتول آدھے ہن جس مستور نوں اللہ دی عبادت کرݨ کیتے وضو دی ضرورت نہ ہووے۔ زمانہ سیدہ دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا تاں علی دیاں شریف دھیاں تے نونہاں جنگلاں چ نہ رلن ہا۔ لکھ فضائل ہوون، فضائل تیری میری مرضی دا مصائب اوں بی بی the حسرت ہے جیڑھی پردے دے اندر تے روسیں اتنا جتنا ملکہ شام بی بی نوں منظور ہوسی۔ 18 صفر دا ݙینہہ، جابر ابن عبداللہ انصاری عطیہ نامی کوفی نوں نال رلا کے کربلا جݙاں بنی اسد دے لوگاں کول پہنچے نا، تے رو کے کھڑا آہدے، بنی اسد دے لوگو، میکوں ݙسا سڳدے ہو، کربلا حسین دے وسدے باغ تے لٹ کیویں پئی ہے؟ میں تاں سارے جملے چھوڑ ݙتے نے، ویݨ دے قریب۔ رووݨا تیرے وس اچ نہیں ہے، تیرے وس اچ ہے۔ ہائے کر کے رووݨ والے عزادارو، تہاݙی ہائے نکلی ہے۔ بنی اسد دے لوگاں خان دی منہ تے ماتم کیتے، چاچا جی رو کے کھڑے آہدن، جابر نہ روا، تیکوں کیا ݙسوں، کربلا اچ عالیہ دے بھرا دا بچیا کجھ نہیں۔ میں پتھراں چ نہیں، میں غیرت منداں چ پڑھ رہیا، جیڑھا ادب سݨ کے رووݨ دا عادی۔ 19 صفر دا ݙینہہ بزرگو، سوے پہر تے ہے، جیڑھا بزرگاں دے ادب سݨ کے مصائب رووݨ دا عادی ہے۔ 19 صفر دا ݙینہہ سوے پہر تے ہے۔ بنی اسد دے لوگاں کوں نال رلا کے جابر فرات دے کنارے تے ہے۔ فرات دے پاݨی نال سیدزادہ وضو کیتس۔ اکبر دی جاگیر دے ٻاہروں آ کے جابر نعلین اتاریے۔ پہلا قدم اکبر دی جاگیر دے اندر رکھے تے منہ دے بھار جھݨے، جھݨے تے وت تلیاں ٹیک کے اٹھے۔ انج ݙوہیں ہتھ بکھر آلے سر تے رکھ کے آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، شالا میݙا قدم اتھاں نہ آوے جتھاں حسین دے اکبر دے جگر دی رت وڑھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہݨ رنے ہو جیویں میں چاہنداں، میں نوکر ہاں چاچا، لکھ واری آکھاں۔ عزادارو، جابر ایویں سڄے ویکھے ہے، وت کھٻے ویکھے۔ جیڑھے کربلا دے زائر ٻیٹھن سی میری گواہی ݙیسن، جیڑھے نہیں ڳئے جھولی چا کے دعا کر رہے ہیں، اللہ اتنے تک موت نہ ݙیوی جتنے تک بھیݨ بھرا دی نگری نہ ویکھے۔ ایویں سڄے کھٻے ویکھے نا تے رو کے کھڑا آہدے، بنی اسد دے لوگو، تساں تاں آکھے جو کربلا چ عالیہ دے بھرا دا بچیا کجھ نہیں۔ اے قبراں تھوڑیاں کیوں ہن؟ میں پڑھ چھوڑے تے ہائے کر کے سݨ چھوڑے۔ بنی اسد دے لوگاں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتی ہن۔ بابا جی رو کے کھڑے آہدن، جابر نہ روا، جݙاں 12 محرم کوں اساں دفن کرݨ آئے ہیں نا، لاشاں دا آپس اچ پیار اتنا ودھ ڳیا، جدا کریندے ہاسے، لاشاں جدا نہیں ہوندیاں۔ تہاݙی ہائے نکلی ہے، کٹیاں رڳاں چ آواز آندی ہے، جدا نہ کرو، ساکوں گھوڑاں دے سم کھا ڳئے۔ اللہ ڄاݨے اساں ہک ہی قبر اچ کتنیاں کتنیاں۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر چاچا، میں نوکر، لکھ واری آکھاں۔ عزادارو، آہدے من جانا، میکوں اے ݙسا سڳدے ہو، انہاں مزاراں وچوں مظلوم کربلا دی صحیح مزار کیڑھی ہے؟ میکوں ممبر دی عزت دی قسم ہے، بنی اسد سنی ہے تے صحابہ دی عظمت دا واسطہ ہی، شیعہ ہے تے علی دی ولایت دا واسطہ ہی۔ مینوں ٻول کے جواب ݙیو، لاش دی پہچاݨ کس نال ہوندی ہے؟ ٻولو، ٻولیسو تاں ہائے نکل جاسی۔ سر نال ہوندی ہے نا؟ سید عزادار رو کے آہدے، غلام عباس، سر نال ہوندی ہے۔ بنی اسد دے لوگ ماتم کر کے آہدن، جابر نہ روا، جݙاں 12 محرم نوں دفن کرݨ آئے نا، سر لے ڳئے ہن شامی۔ یار کیوں شرما کے ٻیٹھا رہندے؟ نہیں پتہ لڳدا انہاں چوں حسین کیڑھے، نہیں پتہ لڳدا انہاں چوں جون بن علی کیڑھے، انہاں چوں علی بن حر کیڑھے، انہاں چوں حبیب کیڑھے۔ جابر آہدے ہٹ ونڄو، جتھ پترا مویا ستا ہوئے نا، میں سݙ مرینداں، میکوں جواب ضرور ݙیسی۔ او آیا ہی نہیں بکھر آلیا جیڑھے ایں سطر تے ہائے تے ماتم نہ کرے۔ بابا جی، انج چھوٹے جیہے ٹٻے تے جابر آ چڑھے، ݙوویں ہتھ سر تے رکھے، اچا ویݨ کر کے کھڑا آہدے، اکبر جیہے سوہݨے پتر مرا کے، غازی جیہے سوہݨے ویر کہا کے کتھ سم ڳئے؟ جواب ݙے۔ نوکر ملݨ آئے، تہاݙی ہائے نکلی اے۔ 17 قدم سیدزادہ جھکی جھا توں ہک قبر اچ آواز آئی ہے، جابر تلے لہہ آ، میں پترا مویا اتھ ستا ہویا۔ آواز آندی ہے، جابر تلے لہہ آ، غازی دے بعد انہاں مینوں بڑا ماریا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھلا ہووے، کݙاہیں نہ تھکݨ آلی قوم، میرے حصے دے آنسو آ ڳئے۔ عزادارو، شبیر دی مزار تے ہاں نال لئے، قبر تے بوسہ ݙتے۔ آہدے مولا، اے سچ ہے، انہاں اکبر دے سینے پھل برچھی دا مارے ہے؟ شبیر فرمائے، سچ سݨیے۔ کربلا دے سارے ݙکھ پچھن، شبیر ݙسن۔ ایں سطر تے او بندہ بے شک نہ رووے سئیں خان جی، جیندے گھر تے غازی دا علم نہیں۔ جتنے علماں آلے دے نوکر ہو نا، رووݨ نہ آوی وت ہائے تے ماتم تیݙے وس اچ ہے۔ آہدے مولا، او کتھے جیندے آسرے تے علی دیاں دھیاں مدینہ چھوڑا ہا؟ شاید توں تھکا ٻیٹھے یار، تیری مرضی۔ میں تے ایویں پڑھنا ہے جیویں نمازی نماز پڑھدے۔ قبر علی تے مزار اچوں آواز پئی آندی ہے، جابر سامݨے 470 قدم تے جیڑھی چھوٹی جئی قبر نظر آندی پئی ہے۔ تیں جو چپ کر کے سݨ چھوڑے، میں بھل کے آکھے چھوٹی قبر؟ عزادارو، ایہو کجھ میں آہدا رہنداں، میں امتی ذاکر ہاں، سیدو میکوں معافی ݙیوے۔ ہاشمی جواناں وچوں قد بلند عباس دا ہا، لیکن جتنا قد بلند ہا، اتنی قبر چھوٹی ہئی عباس دی۔ جلدی دے نال ٹرے عباس دی قبر تے، ہاں نال لئے، سلام ولے، علیک السلام۔ قبر اچ آواز آئی ہے، جابر، زوار بݨݨا ہے یا مجاور بݨݨا ہے؟ یار کیوں شرما کے ٻیٹھا رہندیں؟ قبر کوں ہاں نال لا کے آہدے، مولا ڳئی سے ڳل کوں ادھر رہندا، میں یمن ہم تے حسین دے وسدے باغ تے بزرگو لٹ پئے ڳئی ہے۔ مولا ہݨ زندگی نال وعدہ کیتم، جے تک جیساں تہاݙی قبراں دی مجاوری کرساں۔ مزار ہلی اے سیدزادے تے آواز آئی، الحمدللہ، جے مجاور بݨݨا ہے نا، جابر او سامݨے پئی ہے اکبر دی جاگیر دا ٻنا۔ اتھوں لوگ سواریاں تے سوار ہو کے گزردن، میں عباس توں برداشت نہیں ہوندا۔ اڄ دے بعد اکبر دی جاگیر دے ٻنے تے ونڄ کھلوویں۔ ہائے کر چھوڑے جے رووݨ نہ آوے۔ جیڑھا کوئی سواری تے سوار ہو کے گزرے نا، اس نوں ہکا ڳل آکھیں، پیدل ٹر سڳدے تاں لے آ، نہیں ٹر سڳدا تاں وت ولا مار کے ٹر جا۔ ہاں جابر، انہاں نوں آکھیں، اے جنگل نہیں، اے جنت ہے۔ جیڑھا ہݨ تک نہیں رونا نا، اکھ ڄاݨی تے ملکہ شام بی بی ڄاݨی۔ عزادارو، آواز پئی آندی ہے، جابر یاد رکھیں، کربلا چوں 42 محمل لے کے سجاد ڳیا ہوئے شام۔ جݙاں او ولے نا، اس نوں روکے نہیں، اوندے نال پھوپھیاں، ماواں، بھیݨاں شام دے امن نبھا کے۔ میں امن پڑھ چھوڑے، تیں چپ کر کے سݨ چھوڑے۔ ٻولو، امن ہن؟ جݙاں او ولے نا، انہاں نوں روکے نہیں، او ݙاڈھیاں تھکیاں ہوئیاں ہوسن۔ 20 صفر دا ݙینہہ عزادارو ڈھلدا پیا ہا، یا جابر آہدے اچانک کربلا دی نگری ہلی ہے سئیں۔ بھئی جان، جݙاں کربلا دی نگری ہلی ہے نا، ضعیف ہئی، ایویں کمر سدھی کیتیس، وت ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے، ݙوویں ہتھ زمین کربلا تے رکھیس۔ اپݨے آپ کوں آہدے، اللہ ڄاݨے زمانے دا قرار بݨݨ والے اڄ بے قرار کیوں ہن؟ تلیاں ٹیک کے اٹھے، اللہ گواہ ہے، جیویں سڄا ہتھ کمبدا انج متھے تے رکھے، ایویں نگاہ کیتیس نا، ضعیف ہئی، نظر کیا آئے؟ ترے محمل، پھٹے پردے، ضعیف مہاری، اکھاں چوں رت جاری، اپݨے آپ کوں آہدے، او تاں نہیں، او تاں 42 محمل لے کے ڳیا۔ اے تاں ترے محمل، او 23 سالاں دا جوان ہے، کوئی 80 سال دا ضعیف، اکھاں چوں رت جاری ہے۔ بکھر آلے، اپݨے آپ کوں آہدے، ہو سڳدا ہے متاں غریباں دا چہلم کرݨ پیا ہوندا ہووے، وینداں اس نوں آہداں پردہ دار ٹر سڳدن تاں محمل بھلا نہیں ٹر سڳدے، تاں وت ولا مار کے ٹر جا۔ رووݨے تاں میرے پاسے ویکھے، انوں جابر ٹرے وطن آلیا، اینوں ترے محملاں دی بیمار مہار نپ کے نا سیدو، اکبر دی جاگیر دے باؤ جی قریب ہے۔ جابر ݙوہیں ہتھ متھے تے رکھ کے رو کے کھڑا دے، مسافر میݙا سلام۔ سجاد دی رد ودی ہے، رد رو کے پیا دے، چا جواں میں غریب دا وی سلام۔ ہائے کر کے روݨ آلیا، جابر دی آواز پئی آندی ہے، مسافرا، پردہ دار ٹر سڳدن تاں محمل بھلا نہیں ٹر سڳدے، تاں وت ولا مار کے ٹر جا، تہاݙی ہائے نکلی ہے، ولے دا نام ہے۔ سجاد دی رد ودی ہے، بیمار ٻاہندا ٻاہندا بکھر آلیا زمین کربلا تے ٻیٹھے، ݙوہیں ہتھ خالی سر تے رکھے، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، اے کتھوں دا انصاف ہے؟ بھرا دے قاتلاں دے شہر اچ پیدل ٹرے، پتراں دی جاگیر اچ پیدل ٹرے۔ آواز آندی ہے، میݙا اللہ، میں غریب ہاں۔ مرحبا، مرحبا، سبحان اللہ۔ میں نوکراں چا جا ہتھ نہیں بݨے، شالا دنیا دے کسے غم اچ نہ رہو۔ عالیہ سیݨ دی نگاہ پئی، عالیہ دی آواز آندی، او میݙے لوٹے پور دا ملاب ہے جیڑھا سجاد، او میݙے کول نسل امامت دی امانت ہے، میں محافظ امامت بی بی ہاں۔ توں تاں ڄاݨدیں میݙے نانے محمد دا صحابی ہے۔ میں عالیہ بھرا دے قاتلاں دے شہر اچ سر ننگے خطبے ݙیندی رہی ہاں۔ او آیا ہی نہیں سید زادہ جیڑھا ایں صدر تے ہائے تے ماتم رکھ رہے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، جابر نوں بلا، میرے محمل دے کول لے آ۔ اللہ گواہ ہے وطن آلیا، سجاد جابر دا ہتھ نپے، چاچا جی عالیہ دے محمل دے کول لے آ۔ عالیہ دی آواز پئی آندی ہے، جابر جیڑھی ڳل میݙے ٻچڑے نال کیتی ہئی، ہک واری اوہا ڳل دہرا تے ہائے کیتی ہے۔ رعب عالیہ دی وجہ توں جابر دا جسم کمبے۔ ݙوہیں ہتھ سر تے رو کے کھڑا تے، عزت آلی بی بی، میں جھڑک تاں کوئی نہیں ݙتی۔ میں تاں ایہو کجھ آکھے، پردہ دار ٹر سڳدن، محمل بھلا نہیں ٹر سڳدے، وت ولا مار کے ٹر جا۔ جنہاں دے گھراں تے غازی دا علم ہے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، جابر کہیں دا حکم ہے؟ رو رو کے ٻیٹھا دے، بسم اللہ الرحمن الرحیم۔ ایں نگری دے بادشاہ عباس دا حکم ہے۔ غازی دا نام ہے۔ عالیہ محمل دے پاوے کوں سجدہ گاہ بݨایا۔ عالیہ دی الحمدللہ میݙیاں قیداں کوں رنگ لڳ ڳیا ہے۔ جݙاں ٹریم باغی تے بے وطن پئے سݙیندے ہیں۔ بی بی آہدی ہے جݙاں واپس ولیاں بادشاہ دے جرن۔ بی بی آہدی ہے میݙیاں قیداں کوں رنگ۔ مرحبا۔ سبحان اللہ۔ چلو آخری ویݨ کر ݙیواں، جیڑھا عزادار ہݨ تک نہیں رنا جھولی ودا۔ اکھ ڄاݨی ملکہ شام، بی بی ڄاݨی وطن آلیا۔ عالیہ دی آواز پئی آندی ہے، جابر میں محمل توں وی نہ لہاں، ولا وی نہ ماراں، تیݙا بادشاہ جرنیل میکوں خدا کے لاہوے، گچی آلیا خود لاہوݨ دا نام ہے۔ جابر ٻاہندا ٻاہندا زمین کربلا تے ٻیٹھے، ݙوہیں ہتھ سر تے رکھے، رو رو کے ٻیٹھا تے، میݙا اللہ، شالا علی دی دھی عالیہ نہ ہووے۔ عالیہ دا نام ہے۔ بی بی آہدی ہے، جابر سنڄاݨ، میں علی دی دھی عالیہ۔ غازی دی مزار تے لڳا ونڄ، غازی کوں آکھ عالیہ پئی آہدی ہے، دو ردیاں وسدیاں او بھیݨاں۔